طرف نه مې د پاکاري شکریا ادا کړی چې تر اخره پورې دیر دی د دغې یو مظلوم علاج معالجه کمینی صاحب در تو ویستا ہے جی چونکہ تو سے پدخ کیس چھے ہاں انوال ویستا ہے دی نقیب محسود والد صاحب ہر وقت تو سے موجود ویستا ہے کم نظر کسی ستا ہے نن نقیب والد صاحب در دنیا نہ لوڑو خودتا انصاف نہ شمیلو زویین چھے دا ڈیر غٹ سوال یا نشان دائی پاگا ادارے بندے چھے کم انصاف فراہم کاری پاگا ادارے بندے چکیم پا ملک شے چکیم آدو دے دہشتگردے خلاف چکیم آدو خپل کردار آدھا کاری کانا چے یو دہشتگرد راو انوار چکیم دے پولیس پا وردیک شے چکیم آدو کانا دونی لیگل کڑائی وان اور دے خال کے قتل عام یکا ولیو کانا زویین چے داغا سوال یا نشانو تر آغا پورے قائم بھی ویلے چھے دا پا دیکھ چھے ایت شاک نشتا چھے راونوار یو قاتل ہوں او دیا غیخ پلے دے پولیس درے کمیٹے دے دا خلاف فائنڈنگ رپورٹ ورکڑائی دائی چھے دا یو قاتل دائی اور 444 نوجوان چھے کم دا جالی پولیس مقبلے کڑیے دی ماورای عدالت پا غک چھے راونوار او دے دا ٹیم چھے کم آدو دا الوال دائی نی زخ پل داوی اسلام علیکم دمونم حیات پرغال دی نن لکه میجا دا اندوناکا واقعی چکی ما شوی دی نقیب شهید والد صاحب وفات شو او وفات خو لکه دیر خالک دری می دولتا خو دا یو داس مارگ لکه پلوڑلی چه دا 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 جوند یو ارمون و چه دا دا وزوی تا انصاف ملاو شی آغا ده چکیم کیس و ده زوی ده انصاف چکیم ده زوی تا انصاف گوشتالیو آ ده ملک پا علاترین اداره سپریم کورش اوی سپرا لیا راون دای خو دوی سپرا چا امید نشتا دای راونور کلیام گرزی لگیا دای او ده دیر خالک و ده تا سپورت حاصل دای ای نقیب الله لکا کیس داست بچه ده پا سوشل میڈیا بندر وار یو هایپ یو خستالیو پانا بعد سنا چا غا ملاوش والا لکا میش بویل چا ری آف هوب تو چا نقیب تو غا ملاوش انصاف خو آتا ها دای این پلور یه پارمون شلوڑ لیو پلوری ہاں دقی دنیا لڑو کم نظر کسی سے آیا تو سے مختت سو مغاوی لیا ملوی کو ز عبدالقیوم خان نامیجن ز دی علاقی نا سابقہ ایم این اے ہاں پوتے شوایا ہاں و فیڈر منیسٹر ہاں سیفران پوتے شوایا ہاں کورا چھے سمرا پرے دے انصاف تعلق تا ہاں دے انصاف نا امیدی خو ندو پکورا ہاں و انصاف نا امیدی بلکہ دا چھے سمرا پاکستان دائی و غن چکی ما دو کمیونٹی دو یہ ماسی دے و دے نور قبائلے یعنی دا غن دے مشتر آدی ہیں مشتر دا پیرا پیرا امید دائی چھے انصاف ملاوی جو لیکن انصاف کا نشی ملاو نو اگے پرے ہم مشتا کا کیس پریش دینا چھے ترسو پرے دے دے انصاف ملاو نوی ہیں یہ دے وزیرستان نے آوانیسا دے کراچے پیرے پا دے وقت شدہ چکی میں خبرہ تو اکڑلا چھے مخشو سکی جی محمد خان خوچتا ہے یہ گی خپل حق ادا کدے کوم ہاں یہ خپل کبیلے ہاں یہ گی حق پیمانداری سر ادا کو ویسو سکی جی ویسو میر چکی میں دو یہ گی دے لواحقین سر ہم اشورہ کوی یہ کوم سر ہم اشورہ کوی چھے میر چھے سرانگے متحد پوتش ولی یا چھے سرانگے دے دے یہ پلور یا چکی پلے بیانی انا بالکل دا اجدہ وانا خیزیدہ شدامش تکمیل تاورکسی